هاي زمانون دیر پاکست زادہ نن وزتا استا اکسپلین کوم پولرائزیبیلیٹی داون سر ایٹم دے ایٹم چکلا الیکٹران لاس کی یا گین کی دی باندی پاسٹیو چارج راشی یا نگیٹیو چارج راشی پا دی حالت کی دی تمگوائیو آئین آئین تمگوائیو یا کیٹائن چکلا دی باندی پاسٹیو چارج راشی الیکٹران ور کی یا دا تمونگ وایو N9 چکل الیکٹران واحلی اپدی بانی نگیٹیو چارج راشی کیٹائن پولرائزنگ پاور سیوائی لنبنی پولرائزنگ پاور وائی ستا دا دا کیٹائن ability da chikala N9 te nizde raole na N9 shape distort shi electron cation taraf ta attract shi aur nucleus ye lare laar shi da cation na periodic table ke chikala munga down the group razu the metal ion size increase kigi padi waja bande polarizing power kamigi da pa asantya bande the bal anion electron nishi withdraw kole zan tarapta nishi rakh kole کیٹائن پولرائزنگ پاور با سیوائی چکل دا دی سائز مالی او دیوانی چارج ہائی فار اگزامپل الومینیم ان پلس 3 اکسیڈیشن سٹیٹ وز پولرائزیبیلیٹی ستوائی دا دا انائن ایبیلیٹی دا چھ دامو سرا پازیٹیو یا نیگیٹیو سائی کیٹائن پزریہ جون کی دیتا ہوں وائی پولرائزیبیلیٹی ولی دا انائن پولرائزیبیلیٹی سیوا دا دا کیٹائن نا دا نیگیٹیو آئین مونگ سرا سائز سیوائی الیکٹران باننے دا نیوکلیر پورس آف اٹریکشن کم یی پا دے وجہ باننے دا ایزیلی ڈسٹارٹ کی گی اچھے کم نیگیٹیو آئین زی اگئی سائز غٹی پائی وجہ باننے دا اگئی چارج ڈنسٹی کم یی دا مونگ سر مور پولرائز بلی دین دا سمالر ون